أريا حد يتري ما بكون دور خنوك حد وفيرسان ما بكون دور كسبيس تاوضي الكسود وعلى سحب فيلم سواد كده عتام برامش دا إنو كده هذا النار ما بلوود كده الكاسي هندية برامش كم حا إنو كده هذا دورنا كان جانا رونات وكم إذا تري شوين كا بلوود كده هول كلا إيو أكتر كسون السود دي بعد ذا كلا قبض تاي إن سيد اللي وده وجاو حا إلا بدن وده سمين ين فيلم كلام جاب بحي ما نكرني ذا كوين أو جان شيء حتى بفيلم كاسي إن كجانا رونات وحا كده هاي ليه دورنا جاميا فيلم كا إن فيلم كده إياه ضيع كلا وطا إكتر جدا وكتر كدب سون السود أيه وحا صوب بحي ولا شيء إن سون السود وله شيء وعي إن قفت لي هذا كان جانا الناس إذا ترادين أو فيلم كإسكاب دافع كبي أهان تدبا إن إنك استوى فيلم كدو بتانكي سو قيبة بدن صوت دو بي أو مقالة بدن هو إسكاب لي هاي إن فيلم كقيبي جوره أو صوت دو بي سون سود هذا نهاتن وح أو ستة سو إعلامي إنه صوت فيلم كاس وح قيبة كلهن أو جوجي كبي أهان با إن كونتركت كاسنا وكبح سون سود وح أنت سرعي يعني جو أقل قوانين تيجي شغل له أنت على إعداد كأفلام تدقي إيه شيء سيدا إجلان إيه كبي حتان قط اللي بعد ذا إكله كل من حتى نوح أو جو أنصر إنه إسكاب بحجبي أهم بقى إن أرنتن كدب أيها كان جانا رنا لويدية صوبتك كانت إن أسرن سود كبعه فيلم كمان كارنيكا إن The Queen of Jansi وحاي كل جواب تيدت بدني وحاي وهايستان إن سيدا أصحاب ده أشيء وادمر قفته فيلم كاسو وتا دمر نلا ما شقين كرسيدا ترادة أيها الأغبى حتى بوحاي تري سون سود وحاي أن لا يها بتري إن كنتراسك وقلا أما كنتركتيف وصحي حي يا مقالة دي ونجا قلي فيلم كا إن السجع أيها الأغبى إنه كجوابه حتى لو حن رادين يا بتري بدل كي ان عدي بدل الى هيد اساقا سون سود فين كان او استاجي مي اساقا وحا اينا اسلام مركب اعلامي سا ان نيكا لغو مقعب السيجا ايوب او بدل دون سون سود او مقالة او قلو دون وحا ايه سؤال شكري الله يابقال هيد اللو ويدية مقالة او بما سون سود و ايالي هين او كوي هوري او دو بسيدت كي يلي دوتان وحا ايه كو جواب تيدا ما بوا لغا ترتري دونا بيتري مقالة او سب او زيجا ايوب ايا لغلين دونا فين كماني كارنكا وحا ايه تري حالك اي سرطو كا قرون تايي صواب تكنتي سون سود ان او كبح فين كان وحا ايه تايب بتري سكريبتس اما بشكا ان كوجيرين فيلم كا ايو كو داري بتري اسغا يي دايركتر كا يارينتا سينشيس كو اها كدبنا ماركي ان داتكي فيلم كان قوري ارينتا اركن waxay ay weydiyeen yaa ku daray muqaalada noocana fiilin ka anaga kuma aanan dibin xaqi ay ka yimaadeen aniga hadii la igu soo celiyo bitri oo dib la igu soo celiyay waan ku qasbanahay in aan ka saaro muqaaladaas xanaaq uu ka qaaday bitri in muqaalada dheer asaga uu kansaday ama sheekada jeebkiisa fiilin ka iga gaba dari karo cid ogolna haba yaraatay ma jirto wixii lagu sheegay oo kaliya waa inaad fiilinkaas gelisa iyo muqaalka lagu daray ee sameey lagu yiri in wixii lagu ogolaaday oo dheer ataa sadad adiga ay producerada iyo cid fiilinka iskale sheekadiisa aad ku heshiisan waa meesheeda laakiin waxa lagu sameeyay bitri waxyaabaha had gudub ah laakiin la isaga harimayo kan gaana Ronaldo waxa ay sheegtay inuu fiilinka haatan socdo oo dhawaan uu bilaabi doono ninka la yiraahdo Tisha Ayub muqaaladii uu ka tagay ninka la yiraahdo Sun Sud oo uuna dhameystiri doono kan gaana Ronaldo waxa lagu yaqaanaa in ay tahay qof adag oo cad keda dacsata marka ay noqoto oo loo eego adirishooyinka kale qaarkood waxa laga yaabaa inay waxyaabahan ka xishoodaan oo aysan ka hadlin laakiin kan gaana Ronaldo xaq iyo xuquuq ay leedahay inay ka aamusto in wax looga bartay ma aan ama caado iyo dhaqan lagu yaqaanaa inta ay ku soo biirtay shirkadda filimada sameysa ee Hollywood ka ee daawadayaal waxa ay intaasii ku soo gabagabeen ina barnaamijka inuu ka hadlaynay ee kan gaana Ronaldo kaba hadla doono ka soo noosud kadib markii ay ka saartay gabi ahaanba filimka ee Manny Karnika The Queen of Jansi halka barnaamijka ka daawanaysaana waa saaxiib filim su'aalaha ka dhacay barnaamijka lagu xisaabtan ee arrimaha Hollywood ka in hadaba hadda ka mid ah saaxiibta ku xiran saaxiib oo wanaag barnaamijka la saar kadib subscribe saaxiib filim taaba gamaleka si barnaamijka ka baxa saaxiib iyo jogto kugu noqon fikirka qabtina waxaad nagu la wadaagi kartaa qaybta commentska ee afkaartina loogu talagalay ee saaxiib filim inagoo isku duuban oo هذا سحبنا انتو البرامج كان من لمدة اينو كوكول مدونة دمانتين وحنو اذن كغتقينا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.